Bye.
በስመ አብን ወወልድን መንፈስ ቅዱስን አሐዱ አምላክ አሜን። እግዚአብሔር አምላኽና ብሩኽ ለይቲ ሓዲሩ ናብዚ መዓልቲ እዚ ክንዘሳገረና ኣብ ቅድሞኡ ቀሪብና ተዘድልየና ጸጋታ ትህበና ከምቲ እሰያስ ኣብ ጽሑፉ ዝብሎ ንድኹም ብቓል ጌረ ምጽንና ምእንቲ ክፈልጥስ እግዚአብሔር ኣምላኽ ናይ ምሁራት ልሳን ሃበኒ ኣብ ጸጽባሕ የንቀሐኒ ከም ተመሃራይ ምእንቲ ክሰምዕ ከዓ እዝነይ ከፈተለይ እግዚአብሔር ኣምላኽ ምእንቲ ክትሰምዕ እዝነይ ከፈተለይ ኣነ እውን ኣይኣብኹን ኣየሓድሓርኩን እናበልና ሓቂምኡ ቀሪብና ብሓቂ ቃሉ ክንሰምዕ ጸሎትና እግዚአብሔር ኣምላኽ ሰሚዑ ምእንቲ ክምልሰልና ብትሑት ልቢ ኣብነት እኖና ቅድስት ድንግል ማርያም ብምኽታል ኣብቲ ልዑል ኣምላኽና ክንጽልን ክንቀርብን ኣቦና ኣብ ሰማይ ትነብር ስምካ ይመስገን መንግስትኻ ትምጻእ ፈቓድካ ኣብ ሰማይ ከም ዝኾነ ከምኡውን ኣብ ምድሪ ይኹን መግቢ ዕለትና ሎሚ ሃበና ዝበደልና ካቕርበለልና ንሕና እውን ዝበደሉና ይቕራ ከም ንብል ኣፈተና ይተእትወና ካብ ክፋትሕንና ከመይ መንግስትን ሓይልን ክብርን ዘለኣለም ናትካ ኣሜን። ሰላም ንዓኺ ኦማርያም ጸጋ ዝመልኣኪ እግዚኣብሔር ምሳኺ እዩ እንካብ ኣንስቲ ዝተባረክኺ ናይ ከርሲ ክፍሪ ዮስፋሓ ዝተባረኸ እዩ። ኦ ቅድስቲ ማርያም ኣደ ኣምላኽ ለምንልና ንዓናን ንሓጣን ንሕጅን ብግዜ ሞትናን ኣሜን። ኦ ጐይታ ፈጣሪ ኩሉ ዘይትረ ኣምላኽ ንዓኻ ኩልንትና ናውፊና ናይ ንግሆ ምስጋና ነቕርበልካ ኣለና። ኣብ ኩሉ ጥበብ ብርቱ በዓል ብዙሕ ምሕረት ዝኾንካ ኣምላኽ ፈጣሪ ነፍሲ ቅድሚ ፍጥረት ዓለም ካብኣ ዝተወለድካ ንዓኻ ነመስግን ኣለና። ኣብ ቅዱሳንካ ትዕርፍ ንብሕትኻ ቓል ብሰራዊት ኣሕሎ መላእኽቲ ብዘየቋርፅ ምስጋና ትምስገን። ብዘይተፈጠርካ ዘይትረአ ፈጣሪ ሕቡኣት ንጹሕን ቅዱስን ዘይትምርመርን ኢኻ። ሕቡ ጥበብ ቅድስናኻ ዘስተምሃርካ ዘይጠፍ ብርሃን ንዓና ዘተስፈኻን ምስጋናን ክብርን ነቕርበልካ ኣለና። ንሕና ኣገልገልትኻ ከዓ ንጹሕ ምስጋና ነቕርበልካ ኣለና። ህዝቢ እውን የመስግኑኻ ኣለዉ። ንኣምላኽ ብርሃን መበቆል ህይወት ምንጪ ኣእምሮ ካብ መልኣኻት ጸጋ ወሃቢ ጸጋ ፈጣሪ ነፍሲ ሓዳል መንፈስ ቅዱስ ማዕኸን ጥበብ ረዳይ መምህር ቅዱሳን መሰረተ ዓለም ጸሎት ንጽሓ ንትቕበል ኢኻ እሞ ነመስግነካ ኣሎና። ሓደ ወዱ ቀዳማይ በኽሩ ቃሉ ንኣብን ዝኾንካ ንዓና ነዞም ንጽዋዓካ ካብቲ ኩሉ ዘለካ ጸጋ ዝሃብካና ንስኻ ኢኻ ኣበር ዘይብልካ ንጹሕ ኣቦ ብምሉእ ሕልና ናባኻ ንዝጽግዑ ባልዕን ነቐዝን ዘይባላሽዎ ዝውሃብ ሃብቲ ዘሎካ ንመላእኽቲ ይኽርዩኻ ትምነዮም ዓለም ከይተፈጥረ ጀሚርካ ዝነበርካ ሓላዊና ዘይጠፍእ ብርሃን ንስኻ ኢኻ ዝነበረና ድቕድቕ ጸልማት ፈቶ ኣቦኻ ኣብራህኻልና ካብ መዓሞቕ ጸልማት ናብ ብርሃን ኣውጣእኻልና ኣብ ሞት ኣድሒንካ ህይወት ዝሃብካና ካብ ባርነት ናጽነት ዝዓደልካና ብገዛ መስቀልካ ናብ ኣቦኻ ኣቕረብካና ናብ ላዕለዋይ ሰማይ ብወንጌል መራሕኻና ብነቢያት ኣጸናናዕኻና እምበኣር ባዕልኻ ዘቕረብካና ኣምላኽ ንዓኻ ንኣምላኽና ክንውድስ ብርሃን ሃበና። ንሕና ኣገልገልትኻ ከዓ ወትሩ ብዘይምቁራት ዘመስግነካ ኣሎና። ህዝቢ ድማ ንዓኻ ይውድሱ ኣለዉ። እግዚኣብሔር ኣምላኽና እጅ እውን ደጊምና ነዛ መዓልቲ እዚኣ ክንዝሃበና ኦ እግዚኣብሔር እመስግነካ ኣለኹ። ኩልንትናይ ንቅዱስ ስምካ የመስግነሉ። ኦ እግዚኣብሔር እመስግነካ ኣለኹ። ነቲ ዝተገብረለይ ኩሉ ሰናይ ከዓ ኣይክርስዖን እየ። ንስኻ ንኩሉ ኣበሳይ ተሓድገለይ ንኩሉ ሕማመይ ትፍውስ ህይወተይ ካብ ጥፋት ብጀዋ ብዘላለሞ ምሕረት ረራሕየን ትኽልለኒ። ንስኻ ንህይወተይ ጽቡቕ ነገር ተጽግባ ኣነ ኸዓ ኸም ንስሪ ተሓዲሰ
دلدول قيني إنبر سبحاتنا آبن نولدن نونفاس قدسن يخون تنتغان زنبري حجغ آهن وطرو نزل عالم عالم أمين صلوات هايمانوت هاواريات درسوهم نعمن بجزي أغير أبو خلو زخل سماين مدرن زفتره وقيتانا يسو رسوس حد ودو نسو مونفاس قدوس نتنسي ካብ ድንግል ማርያም ተወልደ ተሳቀ ኣብ ትሕቲ ስልጣኑ ንጲላጦስ ጴንጤናዊ ተሰቅለ ሞተ ተቐብረ ናብ ሲኦል ወረደ ብሳልሳይ መዓልቲ ካብ ሞት ተንስአ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነት ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ኣቦ ተቐመጠ ድሓርዎን ንዘለዎን ንዝሞቱን ክፈርድ ይመጽእ ኣመን ብመንፈስ ቅዱስ ብቅዱስ ቤተክርስትያን ካቶሊካዊት ናይ ቅዱሳን ስታፌ ናይ ሓጢያት ስሬት ናይ ሙታን ትንሳኤ ናይ ዘለኣለም ህይወት ኣሜን። ኦ ዘለኣለማዊ ኣቦ ምእንቲ ካሕሰ ሓጢያትና ናይ መላሕ ዓለምን ናይ ብዙሕ ዝፈቶ ወደቃ ጎይታና የሱስ ክርስቶስ ስጋን ደምን ነፍስን መለኮትን ኣቕርበልካ ኣለኹ ምን ስቓይ ንመልኦ ሕማማቱ ንዓናን ንመላህ ዓለምን መሓረና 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 ምን ስቓይ ዝመልኦ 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 ሕማማቱ ንዓናን ንመላህ ዓለምን መሓረና። ኦ ዘለኣለማዊ ኣቦ ምእንቲ ካሕሳ ሓጢያትናን ናይ መላህ ዓለምን ናይ ብዙሕ ዝፈቶ ወድኻ ጎይታና የሱስ ክርስቶስ ስጋን ደምን ነፍስን መለኮትን ኣቕርበልካ ኣለኹ ኣብዘን ስዕባ ጸሎትና እውን እግዚኣብሔር ኣምላኽና ብኩሉ ሓጢያትና ድኽመትና ይቕረ ክብለልና ኣምላኽ ካብ ኩሉ ሕያዋ ኢኻ እሞ ብውሽጢ ልበይ ፈትወካ ንሓጢያት እትጸሊኢኻ እሞ ልዕሊ ኩሉ ብሓጢያተይ ሓዝን ናብ ካልእ ሓጢያት ክኸይድ ኣይፈቱን ካብ ናይ ሓጢያት ምኽንያት ክርሕቕ ብፀጋኻ ጽኑዕ ፍቓድ ትገብር ኣለኹ እናበልና ሓቂ ንምኡ ብምንሳሕ ሓቂ ንምኡ ጣዕሳ ብምርኣይ እግዚኣብሔር ምእንቲ ዘለኣለማዊ ምሕረት ኢሉ ይቕረ ክብለልና ብሓቂ እግዚኣብሔር ርሕርሒ እሞ ክርሕርሓልናን ኣበሳና ክድምስሰልናን ኣፀቢቑ ክፅርየናን ክሓፅበናን ንእግዚኣብሔር ኣምላኽና ክንልምኖ ምን ስቓይ ዝመልኦ ሕማማቱ ንዓናን ንመላህ ዓለምን መሓረና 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 ምን ስቓይ ዝመልኦ ሕማማቱ
لعنان نملاه علمن محرنا اوه زل علموي ابو منتي خاصة حتياتنا نملاه علمن نيبوضوح زبطو ودخا بيتنا يسكرسوك سقان دمن نفسن ملكوتن نغرب الكا علونا أبدًا سعبات صلتنا وين زي أبيير أملا نخلهم بتي بحمام نفس بحمام سقان سعيو أحواتن أحاتن زي أبيير أملاخنا فوسو خلقلنا سقو خلقلنا نحسبنا وغ زي أبيير أملاخنا فوسي نفسنا سقانان وفات أغان انتي بناي سكا حماماتن انا تساقيون زنبرو رداي نسخايخا من تزينا تو ما فسكي ركبون قدوس ان كان صوعون محرتك خسد اللون بروت عنا ون خطبون نلمنك علنا انا بلنا حاكين ما املاخ سنقرب من سقاي زملو حماماتو معانا نملا حلمن محرنا من صغاي ولو حماماتو معانا نملا على من بحرنا من صغاي ولو حماماتو معانا نملا على من بحرنا من صغاي ولو حماماتو معانا نملا على من بحرنا من صغاي ولو حماماتو معانا نملا على من بحرنا من صغاي زمروح ماماتو لعنا نملا على من بحرنا من صغاي زمروح ماماتو لعنا نملا على من بحرنا من صغاي زمروح ماماتو لعنا نملا على من بحرنا من صغاي زمروح ماماتو لعنا نملا على من بحرنا من صغاي ولو حماماتو معانا نملا على من محرنا وقيت زيابير وزل على أبو منتي خاصة حتياتنا نملا على من نيبوزح زفوتو ودخا بيتنا يسكرسوت سقان دمن نفس ملكوت نقرب الكا علنا أبزن سعبا صلتنا وين نقول نسدرا بيتاتنا نابد زي أبيير أملا كنغربن ومون نقول دكاتنا بحكي بفريها زي أبيير بتسقا زي أبيير زعابلو قدس سدرا بيز مسرطلو زي أبيير تصبقون حيلون ومفصون كفصلون نفتي لعون أملاخنا خنصلي من صغاي زملو حماماتو معانا نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو معانا نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو معانا نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو معانا نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو نحن نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو نحن نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو نحن نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو نحن نملا على من بحرنا من صغاي زملاء حماماتو معانا نملا على من محارنا وهنزل على موي أبو من أنت غاسة حتياتنا نملا على من نيبوزوح زفوتو ودخا ويتانا يسكرسو سقان دمن نفسن ملكوتن أغرب الكا اللوخو أبزن سعبا صلتنا وين نقلو محواتن حاتن أبزي صلوت زي أب صلوتنا نزو محصلو زي أبهير أملا صلتنا دخوم مهللنا صلتنا بيزينا كلو تقبلو نخلوم ببو زد اليوم تسقى خلقوم زد اليوم تسقى حيزو فمسحهم
ከምውን ንሃገርናን ቅርባብትናን ህዝብናን እግዚኣብሔር ኣምላኽ ሰላሙን ፍቕሩን ምሕረቱን ከውርደልና እናሓሰብና ናፍቲ ልዑል ንጉሰ ሰላም ዝኾነ ክርስቶስ ፈቃር ዝኾነ ኣምላኽናን መድሕናን ብልቢ ቀሪብና ብትሕትና እቲ ጸጋቲ ክንልምኖ ምንስቓይ ዝመልኦ ሕማማቱ ንዓናን ንመላ ዓለምን መሓረና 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 ንንስቓይ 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 ዝመልኦ ሕማማቱ ንዓናን ንመላ ዓለምን መሓረና ምንስቓይ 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 ዝመልኦ ሕማማቱ ንዓናን ንመላ ዓለምን መሓረና ቅዱስ እግዚኣብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይትመውት ንዓናን ንመላ ዓለምን መሓረና ቅዱስ እግዚኣብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይትመውት ንዓናን ንመላ ዓለምን መሓረና ቅዱስ እግዚኣብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይትመውት ንዓናን ንመላ ዓለምን መሓረና ኦ ጐይታ መሓረና ኦ ክርስቶስ መሓረና ኦ ጐይታ መሓረና ኦ ክርስቶስ ስምዓና ኦ ክርስቶስ ጽን በለና ኦ ሰማያዊ ኣብ ኣምላኽ መሓረና ኦ መድኃኔ ዓለም ወልደ ኣምላኽ መሓረና ኦ መንፈስ ቅዱስ ኣምላኽ መሓረና ኦ ቅዱስ ስላሴ ሓደ ኣምላኽ መሓረና ኦ ካብ ከርሰ ኣብ እትፍልፍል ምንጪ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ዘይትብጻሕ ምስጢር ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ናይ መለኮት ዝለዓለ መግለፂ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ካብ ምስጢረ ስላሴ እትፍልፍል ምንጪ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ብኣእምሮ ሰብን መላእኽትን ዘይትምርመር ምንጪ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ናይ ኩሉ ህይወትን ተሓጓስን ምንጪ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ናይ ኩሉ መንክራት ምንጪ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ንመላ ፍጥረታት ዓለም እትጭብጥ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ብስጉ ቃል ኣብ ዓለም ዝመጻኻ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ካብ ርሑቕ ቁስሊ ልቢ ኢየሱስ ዝወሓዝካ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ምእንታና ብፍላይ ከዓ ንሓጢአተኛታት ኣብ ልቢ ኢየሱስ ዝተዓወርካ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ንቅድስቲ ቤተ ክርስቲያን ዝመስረትካ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ንምስጢረ ጥምቀት ስራዕኻ ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ብጐይታና ኢየሱስ ጌርካ ተዝቐና ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኣብ ኩሉ ህይወትና ተሰኒየና ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን ኦ ብፍላይ ኣብ ሰዓት ሞትና ተሓቕፈና ምሕረት ኣምላኽ ኣባኻ ንእመን
هو زيت موجود هو تهبنا محرات عملا أبخا نؤمن وخا وحوي عن نفسها تتصور أنها محرات عملا أبخا نؤمن وبملأ أختي تدنى وقدسان كعازي تجبت محرات عملا أبخا نؤمن وكلنا ملكة ويان مسيرات تتنبر من جي محرات عملا أبخا نؤمن أب كل وردتنا تنقفنا من جي محرة أملاخ أبخا نأمن وناي تحقاسنا من جي محرة أملاخ أبخا نأمن وخابي منتينا في اللوي سوحخنا محرة أملاخ أبخا نأمن ونزلو نزمت نتشل محرة أملاخ أبخا نأمن أون خلنا نبخا نستمكنا محرة أملاخ أبخا نأمن أون خلو تصفى زغرة قلبي تتصنانح تفتاوي محرة أملاخ أبخا نأمن ومعرفي البابن سلام لنقطعة زخونك محرة أملاخ أبخا نأمن وتصفى زي بلو تصفى اتهم محرة أملاخ أبخا نأمن وحطيات عالم تدمسس بجي اغزيابيهر يقره بللنا وحطيات عالم تدمسس بجي اغزيابيهر سبحانا وحطيات عالم تدمسس بجي اغزيابيهر محرنا نسألي ومحرتك اندرس زي بلو مزقب رحرحيقا زي وده للعالموي عملاء خبط انكور وانا تكندي تبعات مسانين تصفى مغرصن بعبي منيتا بتحتي فقر محرتن زغنة تقدس فغاتك متام كن حدر قول احتا حيا ونتك ابانا ملس محرتك وين ابزحلنا ايخا امين خبركم أحواتن أعاتن زي أبيهر أملاخنا حجوين دقمنا نزا معالت زي حبيرنا خنصلن نتلعو الأملاخنا خنودسن كنملخن عدل نزهابنا كبرن وداسين النهابنا حجوين نافتي ناي معالت قال زي أبيهر بقالو خبصحنا لنفس وقفنا بقالو تزدلينا خنكونو سقبعنا الخرصوص نمسللو هيوتنا نقيرلو منفس قدوس ختنكفنا نحسبنا نابك زي أبيهر أملاخنا خنصلي نكاون جيل لوقاس معراف عصر تحمشته كاب حادي سقاب عصرتين إنه خلون تقبلتي قرصن حتانن كسمعو نابو قربو فرساويان مهران حق دما زين حتان يقبل مسعتهم ون يبلح ان بلو ابرتعم اكرم رموم شعوخ انزيلو نزم السلازي ملس اللوم كبخاتكم اتي ميتي اباقي زلوا امو كباتن حنتي تفاتهم اباقي زلوا امو كباتن حنتي انت تفاتهم
نتان تسعان تشعتن أبرخا زي حد كساز رخبا ونتها زي تفات كدلي زي كيد انت واي سويوم سرخبخا تحبيسو أمون كبوي حنقران نبيتو مستملسي دمه نعرخون نقربا بطون بحدي سويعو نتها زي تفات اني بقعي رخي بيا امو بساي تحقصو يبلون كمو خا نصحا خبزي دليو تسعان تشعتن تاتقان بحدي زنصح حتى أبسماي حقوز كخونيو ابلوكم اللهم خبركم حواتن حتن مرحينا يس كريستوس مبقار لومي بمثالي غيرو بزعباتا طفئت بقيع نسو قاسا نحنا كلاتنا أمنتون دقون كأه كم أباقيع جيرو يقرب يقربنا نسو حيواي قوسا خينو لنفسه كفنا نباقيعون نافتي قنح من قدي نابدحنات كنبتصح يعدمنان يصوحنان خبركم أحواتنا حتنا إلو مقال أملاخ مبقار بزعباتي مودعتها زي بلو حياونة فقر أملاك نستنتن يحقزنا نتي خلو زي أبيهر أملاخنا زقبرلنا زلون إنا ذكرنا خا وطروخنا مسجونون كن ودسون نعدم من حينا إيس كريستوس أبزينا إلو مقال أملاخ حد تاريخ يزندو حد ميتي أباقي حزلو أو سبعي حانتي انت تفقاتو نتن تسحان تشعاتن هب قبطات حديقو نتاز تفقات كدلي يخيد بزح جيزيه نفس وقفنا أفزع على مزي كم تنز تفقا أباقي عقنا نركب نفس وقفنا بزح جيزيه خابزحنا يعلم إذا نقرات نتسخ نكون يتقمنا بزح جيزيه تبحكي سناي أفتحك إن فقرن كريستوس أملاك كم زركب أيرد أنان وي نزنقع حيل أملاك فقريوم حاليو دحنتيوم رح رحي زملقو حيليوم رح رحي خم تحيا واي بسام سباقي عوز اللوو رح رحي زي أبير أملاخنا وين اتي مس نفس وقفنا زلوو لك خميوم زي أبير نولا حدي أيرسعن ملا ولا قوى خمتا زي تفقيت بجيح انت تفقنا وترو مسانا قالو نفتحك انيا وقاسانا نقويتانا نخن ملز مبقار وترو بزي ابيير املاخنا بمستفل علي من قدي يتسو عنان بستفل علي من قدي يبتحنان يدلينان انهو يبل نايلو مقال املا كلهم تقبلتي قرصن حتعانن كسمعوه نابقو قربو زوم تقبل تقرصن حتانن إلو زو عنزلو ونجيل أو كلمي أي هداويان فريساويان ممهران حقن كم حاتي هتنياتاتن فنفناتن بجزي أبيهر زي تقصعن زي ترقمون زي ترقمون زي توقنون سبات يوم نيروم ناب كرستوس جن يقربو تقبل تقرصن حتانن نخرستوس بتي تقبارون سرحون تسحيبون يسعبون كفتم ممهران حقي فرساويان فلويا فلوي كوينو يرخبون كريوون كسمعوون يدليون هف كرستوس نتس الناس سلام يرخبون وكرستوس تقبل الناس لدرخبون مخنياتو زم سبات زيوم كم تقدمنا هزبلنا يوم أكين مفرساويان ممهران حقين زتنزقون زي أمنتن زترقون كم حاتيات هنياتات إيهم زنبرو هاو كلمة كرستوس قويتاقن كيحن تسلمن صادقن حاتن زبهال أي نبرن كرستوس نخلو يحقف نحنا ون بتي أما زازنان الرأيان سبات بزح جيزين حواتنا نحاتنا نفرد كم حاتيات هنياتات نقطرم كم قفاب جزي أبير رحقات نقطرم زي أبير جن نزوم سبات زي أمي دلي زي أبير جن حات إعتنيا تاتم برنت سات كان أي متأخون النبلي نتوم حات إعتنيا تاتيلنا إن فردوم قدام النتيبون عام يدلي سلزي أسر كرستوس مختال
نحن هون نخلو حونان حافتنان انتاينتو حاطياتو قعزو كنتاتو هيوتو بزي قدس بفقري خنحقفو بقابنتنا بغرسياناوي هيوتنا بحقنتنا نافتي قنوع من قدي خنملصو نحن هون ازس اوعتها زي خنزلنا لومي خرسطس قيتها لنفس وكفنا يمهرنا سلزي يوم بقار فرساويان ممهران حقن نحطان يقبل مسواتهم وين يبلع نابلو عبرتعون كخصوون كاوغرون رمون زترغبو شعو خمزي إلو نزي مسلازي مسل اللوم كبخاتكم تيميتي أباقي حزل لوعو أمو خبأتن حمتي انت تفقاتو نتان تسحان تتعاتن أبرخا زي حد كساح زرخباون نتازت تفقات كدلي زي كيد انت واي سبيوم بعد هاي ناس كرستوس كفتن تسعان تشعتن قدسات ويا فتقنوح من قدي زلوا أباقيع ويا أمنتي نتها حنتي زت أفقات كنادي يركب سلزي خرستوس بيتنا نفس وقفنا أو كيد ما أملاخ نصحات كينا بنصحاخ نقرب يدلين كرستوس بيتنا نفس وقفنا أفتن السوز الدالوو منقصة سماي فقري أملاك زي أبي هيرجس أملاك كنري يدلي سلزيو بمسلام بقار تن ميتا باقي كابعتن حانتي انت تفقت نتهن تسعان تجعتن قديفو نتحانتي خابق زي أبي هير زرحاقت نتحانتي خافت موغاسي خافت فقر أملاك زرحاقت كنادي يخيد زي عينت أملاك إنا النملخ إذا أملاك زيو زلنا لزي حاتياتنا بزي قدس هاك إلمو قريبنا وهابوي بدي لك إمو يقره فلالي كنبلو مخنياتو ينادينا إيو مخنياتو خنملس يحتنا إيو مخنياتو خنملس زي أبير فك أرابو يتسبيننا يبهجننا إيو كرستوس قيتان بقار نتازت أفقاد بقيه وي نفسي خنادي زرخبه نتا وترو أب قالو من امن تخينا اتلمنن قالو تستنتنن دا خندي زي دليا تلزي نحنا مس كل دخامنتنا ام عالتاوي هيوتنا اب صلوت اب قال املاح انت تدغينا فلاين انا كندي كن عوازي قبرلنا كندي تصقا زي شلملنا تلزي وترو خنتق حقنا خنعطر قال أملاك نبهد كنستنتن كنصلي معالتاوي قرب جيزي هبنا نخرسطوس قيتا قدام النات هبنا خنصلي مسؤور كيف كنقبر يحتنا اللون نتحيا واي قوسا زخوني قيتانا يسوس كرسطوس نتازي تفقه تبقي اختمل ساي تبن نتازي تفقه أماني اختمل لسوين اي تبين مالت نحنا نفس وقفنا كابتي وقاسانا زخنا أملاخ بزيت فلالي نايز عالم زي تعمي نقراتن كامو مسن رحيق كامو رحيقنا مسن ركب مسن تقف كرسوس أملاخنا نابو نخملس نخملسنا معالتاوي بزيت فلالي من قدي يدلينا معالتاوي بزيت فلالي من قدي تنكفنا قالو يزرعلنا نزير أستبيلنا مبقر حجوان اغزيابير نعين نعاخاتكمن لباتنا معصو لباتنا يخوحو حخم زلو فليتنا لباتنا خنكفتلو منفس قدوس عبانا ابهيواتنا خسرح منفس قدوس كحدشنا حدشت فطرت كقبرنا بزت عاطينا نخرستوس بستحدس منفس انم لخلو انم اسكرلو نتصبرا امنتنا تحقنيا امنت كرستوس كينا ان نركبلو من انتي خبرنا فقاهات كنهبو لباتنا خنكفتلو يكبانا اتيق على الاملاح صغنا يسوس معنا ملكتاوي بحري من انت قلب سنا كابتكو قوي من قدي نخمل سنا نتهن زت افقا باقيع نخملس سبقاوي سقعنا خلبس كيلو نحنا خافكناني نخندحن نسو عقل قالو خينو نحنا خاب حتيات من انت نصح نصو نحتياتنا
ክትፀውር ተረኺቡ ነዚ ፍቕሪ እዚ እናስተማቐርና እምበኣር ንሕና እውን መስዋዕቲ ክንከፍል ንስሓ ክንኣቱ ንሕና ክንፀድቕ ንሓጢኣትና ኣብ ዝባኑ ተሸከሙ ክርስቶስ ናብዚ ዓለም እዚ ዝመፀ እምበኣር ምስኡ ሓቢርና ናብ ክብሪ መንግስተ ሰማይ ምእንቲ ክንድይብ ኢሉ እዩ። ነዚ መንግስቲ ኣምላክ ከዓ ብንስሓ ጥራኢና እናኣትዎም ክርስቶስ ጎይታና ኣብቲ ምሰልኡ ቀፂሉ ምስ ረኸባ ከዓ ተሓጎሰ ኣብ መንኩቡ ይሕንግራ ናብ ቤቱ ምስ ተመልሰ ድማ ንዕርኹን ጎረባብቱን ብሓደ ፀዊዑ ነታ ዝጠፍአትኒ በጊዐይ ረኺበያ እዮ እሞ ምሳይ ተሓጎሱ ይብሎም። ከምኡ ከዓ ንስሓ ካብ ዝደልዩ 99 ፀድቃን ብሓደ ዝንሳ ሓጥ ኣብ ሰማይ ሓጎስ ክኸውን እዩ እብለኩም ኣለኹ። ምስ ረኸባ ተሓጎሱ ኣብ መንከቡ ይሕንግራ። እግዚኣብሔር ኣምላኽና ጎይታና የሱስ ክርስቶስ እምበኣር ብሓደ ናይ ሓደ ሰብ ንስሓ ኣብ ሰማይ ምስ መላእኽቱ ክንደይ ሓጎስ ዘይገብር እግዚኣብሔር ኣቦ ብንስሓና ብምምላስና ናፍቲ መጓሰና ናብ ክርስቶስ ጎይታና ምስ እንምለስ ብሓቂ ይሕጎስ ብሓቂ ይድሰት። ነታ ዝጠፍአትኒ በጊዐይ ረኺበያ እየ እሞ ምሳይ ተሓጎሱ ከም ዝብል እቲ ዋና ኣባጌ ክርስቶስ ጎይታ እውን እዚ ሓጎስ እዚ የስተማቕር ምስ መላእኽቱ ይሕጎስ። ከምኡ ከዓ ይብል ንስሓ ካብ ዝደልዩ 99 ፃድቃን ብሓደ ዝንሳ ሓጥ ኣብ ሰማይ ሓጎስ ክኸውን እዩ። ስለዚ ቦቶም ብዙሓት ወይ 99 ፃድቃን ንስሓ ዘድልዮም ብሓደ እቲ ኣብ እግዚኣብሔር ርሒቑ ዝነበረ ካብ መጓስ ወፂኡ ዝነበረ ካብ እምነቱ ርሒቑ ዝነበረ ብሓጢያ ተበላሽዩ ኣብ ውድቀ ዝነበረ ሓደ ሓጥ በዚ ናይ ዝሓጥ እዚ ንስሓ ኣብ ሰማይ ሓጎስ ክኸውን እዩ እናበለ ክርስቶስ ጎይታና ስጋብ ክንደይ መሓሪ ኣቦ ክርስቶስ ጎይታና ስጋብ ክንደይ ብንስሓና ከም ዝሕጎስ ስጋብ ክንደይ ምስ መላእኽቲ ክብሪ ከም ዝህበና ኣብዚ ቓል እዚ ኣሚንና እምበኣር ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን ብሓቂ ነዚ ተግባር እዚ ክንገብር ነዚ ስጉምቲ እዚ ክንወስድ ግና ኣብ ጉድልነትና ድኹማት ምዃንና ሓጢአተኛታት ምዃንና ምሕረትን ፈውስን ኣምላኽ ከም ዘድልየና ፈሊጥና ብእምነትና ኣብ ቅድሙኡ ክንቀርብ ከም ብሓቂ ጎይታ ይቕረ በለልና ክንብሎ ከም በደልና ኣይትቕፅረልና ኣይትቕፅዓና መሓሪ ኣቦ ኢኻ እሞ መሓረና ኣቦይ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም ሞ መሓሮም ኢልካ ዝመሓርካ ኣምላኽ ሕጂ እውን ንዓይ ንኣሕዋተይን እዚ ቓል እዚ እናስማዕኻ ብመንፈስ ቅዱስካ መሓረና ኣፍቲ መጓሰኻ እሙናት ኮይንና መገልገልቲ ኮይንና ብፍቕሪ ኣሕዋትን ፍቕሪ ኣምላኽን ተመሊእና እንጓዓዘሉ ፀጋ ሃበና እናበልና ወትሩ ክንልምን ወትሩ ክንፅሊ ብኣማልድነት እኖና ቅድስት ድንግል ማርያም እግዚኣብሔር ኣምላኽ ንነፍሲ ወከፍና ይሓግዘና። ዝኸበርኩም ኣሕዋትን ኣሓትን እምበኣር እግዚኣብሔር ይባርኩም። እግዚኣብሔር ናይ ንግሆ ጸሎትና ከም ሕያው መስዋእቲ ይቀበለልና ንዝሞቱ መንግስቲ ሰማይ ብሓቂ ንሃገርናን ጎረባብትና ሰላምን ፍቕርን ንዝሓመሙ ምሕረት ኣብ ኩሉ ጉዕዘና ንዓና እውን ስራሕናን ነዛ መዓልቲ እዚኣ እግዚኣብሔር የሰንየና ሰናይ ዝኾነ ተግባራት ጥራይ እናፈፀምና ከም እንውዕል ይግበረና። ኣብ ኩሉ ሕማቕ ነገራት መንፈስ ቅዱስ ይሓልወና ዝተባረኸን ዝተቐደሰን መዓልቲ ይግበረልና። ኣማልድነት ኩሎም ቅዱሳን እኖና ቅድስት ድንግል ማርያም እውን ኣይፈለየና። ሰላም ንዓኺ ኦ ማርያም ጸጋ ዝመልኣኪ እግዚኣብሔር ምሳኺ እዩ። እንካብ ኣንስቲ ዝተባረክኺ ናይ ከርሰ ፍረ ኢየሱስ ከዓ ዝተባረኸ እዩ። ኦ ቅድስት ማርያም ኣደ ኣምላኽ ለምንልና ንዓና ንሃጣን
نحجين بكيسية موتنان آمين سبحاتنا أبن نولدن منفس قدس نيقون تنت خمزنا بري حج خاء نوترو نزل عالم عالم آمين زي أبيير سلو كل نجار زي تمسكنا يخون Sekarang
كل الحروب مسالة عليك بسرس قناتي البيت تخلص قبلي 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 بسرس سنة يترى بسرس حالة ترى بسرير كان مصروف Thank you.